جئي جهوليلال هڪ سچي ڳالهه ٻڌايانو اڄڪلهه جو ماحول ڏسي ڪري ته ڀائي مون کي پنهنجي مٿان ايترو گهمنڊ ٿيندو آ ايترو گرو آ پاڻ کي سيليوٽ ڪرڻ جو من ڪندو آ ڏسو ٿا نه ماحول ڇا لڳو پيو آ ڇوڪريون ڏسو ڇا ٿيون ڪن گهوٽن کي ڊرم ۾ ٿيون وجهي ڇڏين ڀلا کائيء ۾ ٿيون اڇلن ائين ڪرڻو کپي ها پهلي ڪٿي پنهنجي گهوٽن کي پتي پرميشور مڃينديون هيون، انهن لاء ورت رکنديون هيون ۽ اڄڪلهه ڪوئي ويليو ئي ڪانهي گهوٽن جي. ڏسي ڏسي انهن کي ته صحيح ٻڌايانو اهڙو غصو ٿو اچي، ملن مون کي هڪ دفعو ته مان الائي ڇا ڪري ڇڏيان. هيئن توهان ڇوڪرن جون زندگي برباد ٿيون ڪيو پيون هه، ڇڏي رکو نه، مارڻ جي ڇا ضرورت اهي. آهي ڪي نه صحيح ڳالهه. هاڻي توهان ٻڌايو ان حساب سان ته اسان ديويون آهيون ڪي نه آهيون. اسان جي گهوٽن کي اسان جي پوڄا ڪرڻي کپي، اسان جي آرتي ڪرڻي کپي. هيڏو ڳالهائيندا آهن اٽپٽانگ چوندا آهن تو به ته اسان برداشت ڪري ويٺا آهيون نه. ٺيڪ آ مان چوان ٿي سک اهو به سک. نه ڪيو پوڄا نه ڪيو آرتي بس ٿوري سي قدر ڪري وٺو. ها ڪندا آهن مڃان ٿي الاهي ماڻهو پنهنجي زالن جي ڏاڍي ڪيئر ڪندا آهن ۽ ڪي ڪي بلڪل نه ڪندا آهن ته انهن کي مان چوندم ته ڪيئر ڪيو توهان جون زالون ديوي اٿو ديوي مڃو انهن کي ٺيڪ آ ها سيليوٽ آ مون جهڙي زائفن کي جيڪو پنهنجي گهوٽن کي ديوتا مڃي ويٺيون آهن ها توهان به مڃينديون آهيو نه ها شابس اٿو سيليوٽ اٿو توهان کي به جئي جهوليلال.